መቸም ፅሬት ናይ ኣካላትና ናይ ክዳውንትና ናይ ኣካላትና ናይ መኪናና ከይተረፈ ብጣዕሚ ስለ ተሓሳስበና ነዞም ነገራት እዚኦም ኩሉ ግዜ ኢና ነፅርዮም ኣእምሮና ግን መዓስ ኢና ፅሬቱ ሓሊናሉ ነርና ክንደይ ኮይኑ ኣሎ ብጣዕሚ ኣዝዮም ሓደገኛታት ዝኾኑ ዘይረኣዩ መርዘታት ንኣእምሮና እንዳመገብናዮ እቲ ምንጪ ናይ ኩሎም ነገራት ዝኾነ ኣብ ሂወትና ዘሎ ውፅኢታት ድማ ኩሎም ምንጮም ዝገብሩሉ ቦታ ኣእምሮና ድማ እንተደኣ ዘይፀርዩ እንተደኣ ድኾኑ መርዛማት ነገራት ኣትየሞ ጥሩይ ዝኾነ ሂወት ክህልወና ኢካ ዘይሕሰብ እዩ ማዕረቲ ንክዳውንትና ንከምቲ ንገዛና ከዓኒ ነቲ ናቱ ፅሬት ንጭነቐሉ ናይ ኣእምሮና ፅሬት ከዓ ክትሓሳስበናን እኳ ደኣ ኣፀቢቕና ኣእምሮና ኣብ ምውልዋልን ኣእምሮና ኣብ ምፅራይን ግዜ ከነሕልፍ ዘለና እምበኣርከስ ኣብ ናይ ሎሚ ቪድዮ ነዘን ቀፂልና እንሪአና 5 መርዝታት ካብ ኣእምሮና ምሒና ብምውፃእ ፅሬት ናይ ኣእምሮና ብምሕላው ብኸመይ ጥሩይ ዝኾነ ሂወት ክንነብር ከም ንኽእልና ብሰፊሑ ክንርኢ ምሳኹም ዘለኹ ካለ ድሓወኹም ሰላምታ ይረሳዕኩም ኣብ ዘለኹም ሰላም ንዓኹም ፖሊፃት ተኸታተልቲ ኣይዲያል ላይፍ ናብ ዩቲዩብ ቁም ነገር ንምርኣይ ነብስኹም ንምዕባይ ትመፁ እንተደኣ ሃሊኹም ኣብ ልክዕ ቦታ ኢኹም ዘለኹም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኮኑ ብቐጥታ ናብ ናይ ሎሚ ቪድዮ ከብለኩም ኣእምሮና ልክዕ ከምዛ ግራት እዩ ሓንቲ ግራት እንተደኣ ብሕፍኒ ኢድካ ኣምፂኻ እንተደኣ ዘርኢ ዘሪእካላ ብኩንታላት ገይሩ ነቲ ዘርኢ ተኸውፅእ ድኽእል ማዕድናት ኣብ ውሽጣ መቸም ኣለዋ እዩ ግን እዛ ግራት እዚኣ ምናልባት እንተደኣ ብፀሓያይ ተጎቢኣ ሃልያ ብዙሕ ክፀሓይ ዘለዎ ነገራት እንተደኣ ሃልዩ ሸለል እንተደኣ ኢልናያ ግን እቲ ናታ ክእለት እቲ ናታ ማዕድን እንዳወሰደ ነቲ ንሕና ዝዘራእናዮ ዘርኢ ከዓኒ ክቐትሉን እቲ ዘርኢ እውን ደይክበቁልን ንኽእል እዩ ኣእምሮናን ልክዕ ከምኡ እዩ ንዓና ዘድልየና በረኸታት ንዓና ዘድልየና ፀጋታት ኩሉ ኣብ ኣእምሮና እዩ ዘሎ እንተደኣ ኣእምሮና ፅቡቃት ነገራት ክንዘርእሉ ክኢልና ብዝግባእ ድማ ክንንከባኸቦ እንተደኣ ክኢልና ኦፍኮርስ እቲ ንዓና ዘድልየና ነገራት ኣብ ኣእምሮና ኩሉ ኣሎ እዩ ግን ልክዕ ከምዛ ግራት እንተደኣ ፀሓያይ ሃልይዋ ነቲ ድሃብካያ ዘርኢ ዘይተብቅሎ ኣእምሮና እውን ልክዕ ከምኡ እዩ ኣሕዋት ነዘን ቀፂልና ንሪአን 5 መርዘታት ድማ እንተደኣ ኣብ ኣእምሮና ሃልየን እንተደይፅሂናያን ድማ ብጣዕሚ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ነገር ክፍጠር ኣብ ሂወትና እቲ ምንታይሲ ዋሓስ ናይ ሂወትና ክኸውን ዝኽእል እቲ ናይ ሂወትና ውፅኢታት ኩሎም ምንጪ ዝገበርሉ ኣእምሮና ስለ ዝኾነ እዩ እምበኣርከስ ነዘን መርዝታት እዚአን ሓቢርና ኣብ ናይ ሎሚ ቪድዮ ነወግደን ክኾን እዩ እታ ቀዳመይቲ ብጣዕሚ ኣዝያ ሓደገኛ ዝኾነት እንተደኣ ግራት እዩ ንብል ሃሊና ድማ ንኣእምሮና እንዘርአሉ ነገር ብዘይ ምጥንቃቕናን እንተደኣ ኔጌቲቭ ዝኾኑ ሰልፍ ቶክስ ወይ ከዓኒ ነብስና እንብላ ኣሉታውያን ዝኾኑ ውልቀ እምነታትን ሓሳባትን እንተደኣ ሃልዮም እዩ እዞም ነገራት እዚኦም ብጣዕሚ ቀተልትን ንኣእምሮና ድማ ልክዕ ከምዚ ፀሓያይ ሓንቲ ግራት ድበልዓ ንኣእምሮና ልክዕ ከም እንታይ ይበሃል ኮይኖም እዮም ዝበልዑ ልክዕ ከም መርዚ ኮይኖም እዮም ዝበልዑዎ ንምንታይ እንተረኣይልና እንተደኣ ፈጣሪ ኣኻእሎ ሂብና እንከሎ ኣእምሮና ድማ ፅቡቕ ነገራት ኣክንዲ ንምግቦ ኣነኮ ይኮነለይን ኣነኮ ኣይክእልን ኣነኮ ኣይረብሕን ስቂካ ኮይ ትርጉም ድበሃል የብለይን እንዳበልና ንነብስና ባዕልና እንዳጥፋእናያ ብገዛእ ቃላትና ድማ ኣእምሮና እንዳንበላሸና ሂወትና ከነበላሽ ንኽእል ኢና ኣይክእልን ኢኻ ምባል ዝኸፍእ ፖይዘን ወይ ከዓ ዝኸፍእ መርዚ የለና ኣሕዋተይ እቲ ምንታይሲ ንሕና ንክንክእል ኢሉ ብርሃን ንክንኮይሉ ፈጣሪ እንተደኣ ናይ ብሓቂ ዓቕሙን ክእሎትን ሂብና ኮይኑ ንምንታይ ንሕና ኣይክእልን ንብል ኣሕዋተይ እዚ ነገር እዚ ንሓንቲ ግዜ እኳ ተኾን ካብ ኣፍና ከወፅእ የብሉን ነገራት ኣይክእሎምን ኢልና እንተደኣ ንሓስብ ሃሊና ኣነ ብቑዕ ኣይኮንኩን ኣነ ዓቕሚ ድበሃል የብለይን እንዳበልና ንነብስና ኢና ነንኣእሳ ዘለና ወላ እኳ ነቲ ነገር እቲ ምናልባት ሕጂ ሰዓት ንዕኡ ንኸነተግብሮ ልምዲ እንተዘይሃለወና ኣይንኽእሎ ኢና ማለት ኣይኮነን ነቲ ነገርቲ ንምትግባር ልምዲ የብልናን ማለት ንሕና ነቲ ነገርቲ ኣይንኽእሎን ኢና ማለት ኣይኮነን ኣሕዋተይ እንታይ ደኣ ክንገብር ዘለና እንተደኣ ኢልኩምኒ ድማ ኣይክእሎን ኣነ ይረቢሕኒ ኣነ ይኮነለይኒ ኣነ ኮ ከምዚ ኢልና ኣክንዲ ንነብስና 10 ግዜ እንዳወቀስና ኣይክእልን እንዳበልና ካሊእ እዳውናን እዳርናን ኣጣሚርና እንዳኸኣልና ክንክእል እንዳኸኣልና ኮፍ ካብ እንብል ኣሕዋት እስኪ ከምዚ ንበል ይመሃር እየ ዘለኹ ነዚ ነገር እዚ ብኸመይ ክኽእሎ ዝኽእል እስኪ ገለ ነገራት ክርዳእ ክመሃር እየ ንበል ምክንያቱ ጎዲልና ዘሎ ልምዲ ትምህርቲ ደኣ እምበር እቲ ነገርቲ ዘይንኽእሎ ኮይኑ ይኮነን እስኪ ከባቢኹም ተዓዘቡ ኢኹም ኣሕዋት ንነብስና እቲ ኣይክእልን ኢላ ኣእሚንያ ዘለና ነገራት ኣባና ልክዕ ከማና ኣብ ሓደ ዓዲ ምሳና ዝዓበየ ሓደ ዓይነት ሓመድ ኢኖም ምሳና ደቕሓሙ ኣብ ሓደ ዓይነት ኣከባቢ ድነብሩ ዝነበሩ ሰባት እሞ ከዓ ልክዕ ደቂ 9 ወርሒ ኮይኖም ከማና ናብዚ ዓለም እዚኣ ድመፁ ሰባት ይኽእሉ እንተደኣ ሃልዮም ዋይኖት ኢና ንሕና ዘይንኽእል ንምንታይ ንሕና ኸ እቲ ነገርቲ ኣይክእሎን እየ ንብል ሓደራኹም ኣሕዋተይ እስከ ረእይኹም ኣብ ከባቢና ዘለዉ ሰባት ነቲ ነገርቲ ክኽእልዎ ዝኽኣሉ ልምዲ ስለ ዘለዎም ግዜኦም ብዝግባእ ተጠቒሞም ድማ ንዕኦም ዝኸውን ፍልጠት ንዕኦም ዝኸውን ልምዲ ስለ ዝሓዙ ደኣ እምበር ንሕና እውን ዘይንኽእል ኮይንና ኣይኮነን ልክዕ ከምኡ ክንገብር እንተደኣ ክኢልና ኦፍኮርስ ፈጣሪ ኣብዛ ዓለም እዚኣ ንኩላትና ብርሃን ክንከውን ይፈጢርና ኣሎ ዝኾነ ሰብ ናብዛ ዓለም እዚኣ ክመፅእ ከሎ መቋፀርቲ ኮይኑ ድመፅእ የለን
እንደኾነ ፈጣሪ ብኡ ገይሩ ክሰርሖ ዝኽእል ነገር ዝደሊ ነገር ስለ ዘሎ ደኣ እምበር ኣሕዋተይ ስለዚ ሓደራኹም ኣይክእልን እየ ዝብል ቃል ጠጠው ነብሎ እሞ እንታይ ደኣ ንግበር እንተደኣ ኢልኩምኒ ድማ ብኸመይ ነዚ ነገር እዚ ክኽእሎ ድኽእል እንታይ እዩ ክገብር ዘለኒ ክንብል ምስ ጀመርና ፈጣሪ ድማ መንገዲ ከርእየናን እንደገና ድማ ነቲ ዘይንኽእሎ ከኽእለናን ኣሕዋተይ እዚኣ እታ ቀዳመይቲ ንነፍስና እንብላ ነገራት ኔጌቲቭ ነገራት ንዕኦም ገዲፍና ፖሲቲቭ ነገራት ኣነ ይኽእል እየ ፈጣሪ ኣሎ ምሳይ ክኾነለይ ብድብሉ ነገራት ክንትክኦም ዘለና እዩ ነዛ መርዚ እዚኣ እንተደኣ ወንጊድና ድማ ኣእምሮና ሰላም ክረክብን ኣእምሮና ድማ ፅሩይ ክኸውንን እዩ እዚኣ እታ ቀዳመይቲ እያ ናፍታ ካልአይቲ ከብለኩም እታ ካልአይቲ ብጣዕሚ ኣዝያ ሓደገኛ ዝኾነት ነገር ብፍላይ ድማ እዚ ሶሻል ሚድያ እዚ ሒዝዋ ድመፅእ ዘሎ መርዚ ድማ እንታይ እንተደኣ ኢልኩምኒ ንነፍስኻ ምስ ካልኦት ሰባት ምውድዳር ይሕዋት ነዚ ነገር እዚ ደጊመ ደጋጊመ እየ ዝዛረበሉ ንነፍሰይ እውን ደጠንቀቓ ነገር እዩ እቲ ምንታይሲ ፈጣሪ ናተይ በረኸት ሂብኒ ክነሱ ሓቲተ ክወሃበኒ ዘኽእለኒ ብቕዓት እንዳሃለወኒ ካልኦት ሰባት ዝተዓወትዎ ነገራት ወይ ብናይ ካልኦት ሰባት ነገራት እንዳረኣኹ ንነፍሰይ እንዳወዳደርኩ ኣነ ከም ድተረፍኩን እዞም ሰባት እዚኦም ከም ድቐደሙን እንተደኣ ንኣእምሮይ ዝነግሮ ሃልየ ካብ ዝድኸፍእ መርዚ መቸም የለን ኣሕዋተይ ብፍላይ ኣብዚ ሶሻል ሚድያ እዚ ሰብ እንተደኣ ሪኢኹም እቲ ናቱ ሕመቕ ዘይኮነ እቲ ናቱ ብሉፃት ዝበሃል ጎነታት እቲ ናቱ ፅቡቕ ደሎ ሰናይ ደሎ ነገራት ይምፅእ ደኣ እምበር ኣብዚ ፌስቡክ እዚ ወይ ከዓ ኣብዚ ቲክቶክ እዚ ኣብዚ ዩቲብ እዚ ኣብ ዝኾነ ሶሻል ሚድያ ድልጥፎ ናይ ብሓቂ እቲ ናቱ ሂወት ኣይኮነን ኢዶኖ እታ ናቱ ሂወት ከመይ ከም ዘላ ስኻ ይትፈልጥን ኢኻ ግን ነታ ስኻ ኣብ ገዛኻ ኮንካ ትሕመሰላ ዘለኻ ነታ ኣብ ገዛኻ ኮንካ ስኻ ትብለላ ደለኻ ዘይከኣልካያ ወይ ከዓኒ ዘይተፈትሐትልካ ነገር ንዓኣ ኣምፂኻ ምስቲ ናይቲ ሰብ ስለተወዳድራ ደኣ እምበር ምናልባት ከስኻ ደሓሽካ ክትከውን ትኽእል ኢኻ ኣብ ሪያሊቲ ክረኣይ እንከሎ ብሓቂ ክረኣይ እንከሎ ግን ንነብስና እንዳወዳደርና ኣክንዲ ኣፍታ ናትና ፈጣሪ ሒዝልና ዘሎ በረኸት ኣብቲ ንዓና ሂብና ዘሎ ፀጋ ኣክንዲ ብኡ ነትብ ብናይ ካልኦት ሰባት ፀጋታትን ብናይ ካልኦት ሰባት ዓወታትን ብኡ ምስኦም እንዳተወዳደርና ነብስና ኩሉ ግዜ እንድሕሪት እንዳትረፍና እዋይ ኣነስ እንዳበልና ከዓኒ ንነብስና ኢና እንድሕሪት ነትርፋ ዘለና እዚ ካብ ምግባር ግን ምናልባት ዝተዓወቱ ሰባት ክንርኢ ከለና ኣክንዲ ምስኦም እንዳተወዳደርና ውሽጥና ንሕምስ እንታይ ንግበር ተራእይኩም ኣሕዋት ንርኣዮም ከመይ ከም ዝተዓወቱ ንተዓዘቦም ኣክንዲ ንዕኦም እንዳተወዳደርና መወዳደርትና ኣክንዲ ንገብሮም ካብኦም ንመሃሮ ነገር እንዳወሰድና ንዓና ከም ኢንስፓይሬሽን ወይ ከም ዘበረታትዑና ሰባት ወሲድና ከዓኒ ካብኦም ክንመሃሮ ዘለና ነገር እንዳተማሃርና ክንከይድ ኣለና we are never too late ኣሕዋት ኣይዶም ገና ንሕና ፈጣሪ ካብ ዝኾነ መንገድታት ስለ ክልክለና ደሎ ወይ ድማ ዝኾነ ይሕልወና ከም ደሎ እንተረዲና እቲ ናትና በረኸት ድማ ኣብ ግዜ ናብ ሰዓቱን ክመፅእ ምዃኑ ተረዲና ሕተቱ ክወሃበኩም ዝተባሃለ ጸሎት ግበሩ ዱዓ ግበሩ ከዓኒ ኩላትና ምዃኑ ተረዲና ንሕና ጥራይ ኣብ ኣእምሮና ክንነብርን ኣእምሮና ሰላም ብምግባር ድማ ነቲ ናትና በረኸት ከነማዕድን እንተደኣ ኽኢልና ፈጣሪ እውን ኣብ ግዜኡን ኣብ ሰዓቱን ኩሉ ነገር ሰናይ ክገብሮ እዩ ነዚኣ ነስተኻኽላ ናፍታ ሳልሰይቲ ንኸይድ ኣብዛ ሳልሰይቲ ንሪኢ ነገራት ከዓ እሞ ብጣዕሚ ኣዝየን ሓደገኛታት ካብ ምዃነን ኣእምሮና ጥራይ ደይኮና እኳ ሙሉእ ኣካላትናን ከምኡውን ጥዕናናን ዝቆምራና ብጣዕሚ ኣዝየን ሓደገኛታት ዝኾና ነገራት እየን እንታይ እንድትብሉ ኣለኹም ኣሕዋተይ እዚአን ድማ ቂምን ጣዓሳን እየን ብኸመይ ከራኺብካያ እንተደኣ ኢልኩምኒ ድማ ጣዓሳ ነብስኻ ከም ምቕያም ገይረ ኢሉ ውሽጢ ኣነ ንምንታይ እንተደኣ ኢልኩምኒ ብኡ ንጀምር ግዜ ኣብ ሕሉፍ ክንገብሮም ዝነበረና ነገራት ግን ዘይገበርናዮም ክንመሃሮም ዝነበርና ደይተማሃርናዮም ክንውስኖም ዘይነበርና ግን ድወሰናዮም ወይ እውን ገለ ክንገብሮም ዘይነበርና ድገበርናዮም ነገራት ኩሉ ይኽእሉ ክኾኑ እዮም ኣብቲ ሽዑ ሰዓት ነብስና ንሕና ንባዕልና ንገብሮ መሲልና ረኣነት ነገር ኣተግቢርናዮ እምበር እንዳፈለጥና ኣይምተጋገናን እንዳፈለጥና ናፍቲ ደጣዓሰና ጉዳይ ኣይማእተናን ነርና ግን ስቲል ነብስና እንዳተቀየምና ኣላ ኣብቲ ጣዓሳት እንዳነበርና ከምዚ እንተደ ይገብር ነይረኮ ከምዚ እንተደ ይፍጠር ነይረኮ እዚ ነቲ ነገራት እንተደ ይገብር ነይረኮ እንዳበልና ኣብ ሕጂ ሰዓት ክንገብሮ ዝግብኣናን ክንገብሮ ዝነበረና ነገራትን ከይገበርና ኢና ንተርፍ ዘለና ነዚ ጣዓሳ ሒዝና ናብ መጻኢና ንኸይድ እንተደኣ ኮይና ከዓኒ ሓንቲ ዓይነት ሞኻእ ለውጢ ዘይብላ ተጨንቐናን ብዙሕ ተሻቕለናን ሂወት ኢና ከዓ እንዳነበርና ክንከይድ ስለዚ ተቐዳማይ ነገር ንነብስኻ ይቕረ ምባል እዩ በቃ ሰኣን ምፍላጠይ ሰኣን ምርድእይ ሰኣን ምግንዛበይ መሲልን እንዴፍቲ ሰዓት ትገይረዮ ነይረ ድሕሪ ሕጂ ግን ብኡ ኣይክተዓስነ ኣብ ሎሚ ኮይነ ካብኦም ተማሂረ ዝሓሸ ነገር ኣብ ሎሚ ክሓስብ እየ ኣብ ሎሚ ኮይነ ድሓሸ ሰብ ክኸውን እዩ ክንብል ዘለና እንተደኣ ብሕሉፍና ንነብር ኣብ ናይ ሕሉፍ ጣዓሳታትና ንምለስ እንተደኣ ኮይና ግን ኣሕዋተይ እታ መጻኢና እውን ውፅኢት ናይዞም ሕጂ ሰዓት እናሓስቦም ዘለና ሓሳባት ስለትኸውን ኣበይና ደኣ ሓድሽ መጽኣ ክንረከብ ስለዚ ሓደራኹም ንነብስና ይቕረ ንበለላ ንነብስና ኣይንቀየማ ኢና እታ ምሳእ ስዒባ ትኸይድ ነገር ድማ ንኻልኦት ሰባት ምቕያም እዩ መቸም ኩሎም ቅዱሳት መጽሓፍትና ከም ትድብልዎ መምርሒና እውን ንሶም ስለዝኾኑ ይቕረ ክንብል ከም ዘለና እዩ ናይ ብሓቂ እውን ይቕረ እታ ማዕረ ክንደይ መድሃኒት ከም ዝኾነና እዩ
يغريت عم جبار حدقت من جبار نفس خال أمبر بزعبة خال بزعبة كالو سوات هاي فنعخي ناس أروتك تمنتايسي يردن نديو معرخ ندي كبيد نجارات بهجوتنا دخون عينت بسلا تقولوا في سبات كله بريتفل علي من قدي كن قيم ولا مزقلنا ولا حد سبات كله خونيو جن انت أنا يبحكي نزانا جرزي أخنا تجبران كن رد أنت أخيلنا نزوم سبات لي كنا ناس أنا جبرو وين عم لي كنا نعسرهم دلنا نعنا لا ناس أنا متزلنا وانا تأخوات نمتى انت رأيكم مني بس حتى درجة قلتوا نبحلو بتعمي حرقني زخونة نجاراتي بفتر فلاي كم من ترى أبو أمرنا هاليو نمتى انت رأيكم مني انت الآن قيم حالينا كستوكو خمس لد جبرني كم زس لدخونة يتصل دخونة إن دابلنا ناتنا هيوت بيتنا ثم دجبروا نجاراتنا عشرة انت أهلنا تزغط نجار كورتيزول بحال هرموني أب حنقولنا نبولو صونتنا دمنشو إذا كورتيزول هرمون زخاني قتال دخونة هرموني ببزح انت أب أباكلاتنا خركب كيلو لما ناب شكورا دم بزحي كم ناب كوليسترول ناب متشبات ناي چوادا ناب تفلالي ناي بيبتيك ألسر بحال ناي معناتو ناي چنقوران شجرا كمون عمرنا يده حتر ورح انت خالد نقرا إذا نقرات تزيد قبرنا حدا راخو محوات تايدا أمو تريفنا إذا انت الأخوين سلازي قرد مبارنا أنا إذا أمبر مخالد سواي كولن حدا اللو سادقرو لبا سواي انتاي متنسيلكم يدخون قيمتها محاسي كم زح سوي يخون بال نسخات مرزن دا ستخاس كالي سب كموت كم بتبقى يبل إذا مرزن خ حدا جنيا إتنا أنا راح نقول كوهابنا زخيل لنبرة نقراتي حزننا حتوتاتنا سلام نخي كونن أمرنا خاني بتم دقي مناسبات نخدف فنني دقبر حدا جنيا دخون نقري بفلا يتناتو حدا جنيا لتن معرخ نديك أنا خلينا نقول لكم زل الانتر فيديو ناب لعل وياب ديسكريبشن كقد فولكمي ويبزال علاقة تسمح لكم يرأي وكم تبقيكم أحد حرزا فيديو أزي نوجد دائنا أبي قريتها كأني عاول خونن فلاي لنفسنا قداميتي قريتها نقول لا بحري من خارج صباتي قريتها مقبار لا مرينا زيادة ساتسيتيا نفتح رابعيتي قبلكم رابعيتي حجون أمرنا أتناوت بدعم أزي حدا جنيا دخلت مرزد مع أحوات over thinking يا وكأني كم عقلنا لحلم حساب كم عقلنا لعلم الشغال كم عقلنا لعلم فرح كم عقلنا لعلم مترد عار كم عقلنا لعلي كم زت رأيك يكون بمبال بأنتات من باري يشي أمرنا أنت رأى بزم حسابات زيهم سقيلنا بأنتات نتر أنا ملؤ هالينا نتينا يلوم رياليتي إن دا صحتنا لا بحكها هم قبروا دلنا كن كن وصلنا دلنا نجاراتنا كي وصلنا كي تكبرنا كن ترى سلزي تدقاتم كقاتم مندي عقدينا جن بأمرنا نثجنا زي قاتم نجار كم زت رأيك يكون أندابنا بتشغلات أنت بتفرحتنا أمرنا نور أنت هالينا أمرنا إذا نجار زي ما حد يدقاتم ما حد يهقاتم لو مريد يدقاتم أيفلتني إذا أنكل فلتا وان حجت بهاس لزخونت على حج ساعات برعدي وشتنا نخمل لبنا نخقرر عفتر لنا يا بوتا خاني من قيلنا نخي دني تقبلنا أتمنى تايسي أمرنا جيزين بوتا أيفلني جي حجت رأي دفلت سلازي صباح لينا نتنقرتي أبينا يبوتا مسوت إحنا كم زت رأيك يكون زت رأيك كي ودق أنت رأيك ودي غي أخات له لخنا أمرك كي ودق إلكا أنت تتقمن ترى هل نا أمرك خمدو ودق كأخات نقرد لخا إذا نقرز خا حدا جنياي نمتى أنت رأيكم already لومي أنا كي ودق كي ترى نعمة إنترفيو كجبر خيد أنت هل لينا يكون قادين يسرح لينا يكال نقرأ أنت آخر كوجنا كي تعرف ترى كم زت رأيك يكون تتعرفوا كأخيرا نكوي ملي سغن إذا عمتك كي أخذ بالحري يسرح يسرحني ملي سدرا يحجزني بالحري أخا خمس خوني سدرا يفشجر كأتيم كم زخوني من ترى أدب لها اللي أمري بتاني إستيدي جمرك أنا قر قال نقرات اندام زز نخي كإلن أفتح بوتاتي أمسكركم كأنا خترفن أتي كملوز قبل نقر قارا دات أفنني خير حنا راكم أخوات فالأرض لندن سانا انتهي ده في الرحلة انتهي ده جنة انتهي ده شاقلنا علينا of course كن شاقل نقول ولا با انت خونه جن انت أنا يبحك فتارينا حيجنا نزلنا جرزمو خطها قبره كوتش كون اللي يدبل أكند بأمرنا نناوتو نزح حساب زي حيجنا ياكم كي ترى أخي إلنا كون اللي نقول ترى أهلنا أمرنا كون لكم يخم حككم يدبل من تايسي عنتوي نجيركم نري أمرنا لك خمسة جراتي دي زرعنا له لجري دقبل سأز حدا راكم أحوات بوضح أمرنا نزر له نجراس لزهلو كيبلون من بالك خالق دتفل علينا أمرنا أزت رايك يكون كيبلون ترايقنا خيبلو خان كله جني overthink بأمر خالق العقل أنت حسمه كم أنت ولا خ إذا أنت خونه خ أنت تركه خ أنت ودأك خ ويا أحوات إتان إحنا كم جبرة زقب أنا نجبر مو إتزترث نافت على قريفنا إتمحتاتون ناثنا بخانو إتمهاب كاري نافت على صراحة بخانو تردينا أكندي أمرنا بزتقوم زي تقوم الحسابات نناوتو جس وشتنا أرجع بينا وشتنا خاني تنقرتي كخون مخانو تردينا نفسنا نعون دانا قرنا كخون لنا مخان فتارينا حيزنا نقدميت مخالي ده شنا
زي أترابعتي نافتا ناي مودعتا حمشي تقبلكم أتا حمشيتن ناي مودعتان كنتن كغلا زلنا مرز دم أحوات أتا كاب أكبابينا أتمت مرزيا أو كبابينا نابتقانا زلو شباتن أتدمت أنا لو إنرجين بتعم أزيو نتناتنا عوض وينتناتنا وركت أزيو وسعنيو عبوتاتنا ونيلو بنيام من مخان كهنيركا نسمن كم تخي نجرني قدايو أتمنى شحواتي أنت أبتق أنا زلو سبات تسفى دقورتنا مالت نبدأ حش عين تعود كي زخولنا ديكون أنت الأهليم أتحلمتاتنا خلنا نجرو من كنا وين كم زخ جبرينا نحنا تسفاتاتنا كنريهم كلنا تسفى دقورتنا جراد نجرنا أنا بحميت أنا بكال نجراد نرزي كون تسفى مقرات كلا سقام نكون كأخا نحنا وريدنا ديكم زين أتي أبزع عد زي كمان يدخون دون تسفى دقورتو أنت الأخوينهم مجمرة لازم شباب زيهم كانوا يحنون أنت أخوينا دليتهم أنت أهلنا نفسنا كان دحين زلنا أتمنى زوم شباب زيهم نحن هذا حسوني أقول نقرأ زوم شباب زيهم دبلنا تناتهم فرحتات تناتهم أنت تعتوي وأنت تناتهم insecurity سمعت يمكن أقولنا أنكلوا أحوات نحن لك أخن تناتهم أتحساس وايد هلونا ترزي تتحيزنا إذا كنت أفر تتحيزنا أنت أتفقنا نل معاكي وتكأ يلا نحوات سلزي حد راب تقانا للو سبات بعد منهم كما عين سباتهم أجو خات خليها كون لنا كحلفلنا سخا كونوا في لخا خمزي خالو بلو خالو ويس أريكو تراب بيلو نتنات كحمق عندنا قرن سخا خمزي خا سخا دملو سباتهم كنتن كقولوا زلنا وعلنا حواتي كم تقدم دبل كقولوا ما مجمر على نفسنا نحلمه بدحري مع رختنا أنا ريم بدحنا زي ترفيه لذي حدرة مجمرة أبتقانا زلو سبات بعلمنهم كنرد عن كنجنزبنا لنا عزيه جس عدما كم تقدم أبوتاتنا من مخان كخ نجرك أمس من كم تقيد نجرنا دبلو هجر ما حوات من مخان كخ نجركاسي أنت عين السوشيال ميديا أخذت كتاتا نجرني عم هذه حرجني زخونا أمورنا نمتك حد ما تقول له السوشيال ميديا زي كنت نقول أنت زي كيلنا أكند نتقمنا نتقمله نقول أثنا أكندي برهنا نخبره نتقمله أكند نحنا نقلقله تبري شنو شيء تبغى يروح قلقلنا حواتي أتمنى تاسي نيشتي نجار كتا كترين كاتا أتونا في تيك توك جن كندي ساعات أو تجبر قاعد تقمل كارين تينا بعدنا نفولت أنا حواتي بريكين نويس ندابله سبر زينا ندابله زي تكم زيناتها زي تكم ورثات أبي وقتها حنتي نجار دايما الكنجارات أبو ترى أنت أخونك أتي إنرجي تأبو عمره خان دعته أتي سوشيال ميديا خان عخان دا مثلا نسخان عون دا مثلا تتحس كان أبغى هجومي قاطع أتخواتي صنطا إنجبر عين تك ما يكونن جن بتعاملنا أنا زت أمنا كغيرنا زخول نايبا حق لما تمرتك هونا زخول كم زعينا channelات ري دتفر عليه أفتناتنا مويا دي أفتناتنا بيزنس دي أفتناتنا نجور لنا معجزات كحد جوزنا زخول مالي مالوه لازم عم مختاري نتم زين لي كاكا أن سبسكرايب من داقة بركة أن فولو مقباري حواتي إذا حاشين دبلت النجار أتمنى شيء إذا نجار زينا أبو أمرنا عند أتوا أكيد نحنا برهان كوينا نخيد نتناتنا برهان طلع من داقة بر تسفان داقرت أنا كخيد خيري إذا حدا راكم أحوات نزي أنا جرزي أخان تنقل لا أمود أتحن تخبلكم ددل نجرجن حدا راكم أحوات إتنا أمرنا تريد كحلولنا زخل حدا نجرت أهلنا فتارينا مسجانا مبتح نيبا حكينا فتارينا متسجع نعود ونعود ونوت مقبار بتجيب بعد ما نجارات كهون لنا مخانم أنت كنرد أكيلنا إذا ما نمنتينا نردو أنت رأيكم نقولنا فتارينا حزنا سلنا قاعدين لازم أمرنا قبل نجرازي مقطع عبينا مش فتارينا زلنا ركبنا دلدل نيبا حكي تسو زي نجارات عينة تكبر أبو أمرنا نسرح إثن خالو السوات كجبر لهم زي النجارات عنا عنا كجبرنا دي النجارات نخالو السوات كاني تجبر لهم لك عقم تنبه الكادك بخم من قد نخيد نحنا ونحواتي أكون عندي لازم نحنا أمرنا عند حلنا أنت لا أنا بحكي وشتنا عند استغاخلنا خنكي ترى أخيلنا أنت لا بمسكنا دم أنا زاهي وتزيع كفرحن كافكات نجارات وتسيلنا أنت لا بمسكنا خنكي كيلنا فتارينا خن حسر أخيلنا خالي of course تريتنا أمرنا عند حلنا نفتح زحشة دبلت النبلة نفتح هبني إلنا نلوم ردنا هيقول كأني حبيرنا مخادنا زي ترى في حواتي اسكي كابزن كنقرأكم بس أنا حكوا أنا أخم وشتهم بتنكفتكم ويعلات النتولوا حجي ذات حكي عربك أخستها خلقت ولا أنت أهل أب كومنت أفلوتين يخم من الوقت ما لك كم أمرنا مرزي خوينا تدلوا أنا ريت أقصكم ترى أهلي وناب تحتي أب كومنت كتقصون أخون جاب أبلكم سلسة حدا راكم حنا طريقتكم أزيو أجد سلسة خلنا سقايتي ولي يخون حفلنا أخم كنصر عند فيديو تاعتنا أخم زانا جرزي أسي أنت تسرح اللي أنت تبره اللي تبلونا بتحتي حفلنا أخم حوات إذا فيديو زي نتتقوم يا تبلو سودما شير دبور لي أخم أنت لا إذا فيديو زي فاتيكم عدما لايك مقبار راي ترشحكم بيتسم ليكم كنا بيتسب بمخانة أنا يدول ملكتون تغط أبلوا يخم نزي فيديو زي خنسد الكلام بتاعن كتبت حكم أنا بزخ قرفكم ده جن بتعم أزيو حرجني أزخونا يا أمرنا مرزد ما مخانة ترينا بخمي كانوا بقولكم درنا ترى فيديو ما أبزي أخ قرفكم أبزي قلت الفيديو كسان راخا سناي سلام وأبزل لكم